سامݨے ݙیہدے پئے پرچیز وغیرہ سامان گھندے پئے عزیر ہوݨی۔ اے سامݨے ݙیہدے پئے ہار وغیرہ۔ السلام علیکم، کیا حال ہے ویورز؟ ٹھیک ٹھاک ہو، فٹ ہو، خیریت ہے؟ امید ہے ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو۔ الحمدللہ ٹائم تقریباً 1:30 دا تھیندا پئے۔ تے اڄ سارا تیاری ہے میچ تے، ٹورنامنٹ دا میچ ہے، اڄ ویندے پیوں میچ کھیݙݨ۔ تے بیگ شیگ چائی ودوں، بیگ تہاکوں ݙکھیندے، اڄ میچ کھیݙݨ ویندے پیوں، اذان ہی آندا پئے۔ اے سارا بیگ لاتے، اے بندے ساکوں چاوݨ آئے پئے۔ ہیلو۔ کیا لیٹ کیتے وے یار اتنا؟ ہیلو اینڈ السلام علیکم، welcome. اے ولاگ بݨیندا پئے، ولاگ ویور۔ خیریت سے ہوں گے بھائی؟ سلام کر، توں۔ ہارڈ بال کا ہمارا ٹورنامنٹ کا میچ ہے۔ ویندے پیوں میچ کھیݙݨ۔ شاہد اور یہ منصور، یہ پیچھے ہمارے ساتھ عثمان اور یہ وائٹ کلر کی کٹ۔ وائٹ کلر کی۔ ویورز، ہݨ اساں پہنچ ڳئے ہیں گراؤنڈ تے، شاہد خان توں پہلے اتھوں جلدی بازی، ہݨ ہمارے ویورز نال سلام کر۔ سلام کر۔ السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ ہݨ اساں گراؤنڈ ذرا پہنچ ڳئے ہیں، بیگ شیگ لݙی ودے ہیں پچھوں۔ ݙیہدے پئے۔ ہاں۔ بھائی میرے بوٹ کتھے ہن؟ تیرے کول۔ تیرے کول کیویں ہن؟ بوٹ ڳئے۔ یہ بھل ڳیا دا، بوٹ بھل ڳیا۔ یار، بھائی، اب بوٹ لینے آ جائیں، آ جا، آ جا۔ یار، بوٹ ادھر ہی بائیک کے ساتھ پڑے ہوئے ہیں، پلیز لے آؤ، میں ذرا اپنی کٹ چینج کر لیتا ہوں۔ اکرما! یار، اکرما نہیں ہے، وہ اور لڑکے ہیں، میں آپ ونڄ کے چا آنداں۔ یار، میرا بوٹ بھل ڳیا اتھائیں۔ موٹر سائیکل تے ٹنگے پئے میرے بوٹ ہن، اور ویندے اپݨا بوٹ چا آندے ہیں۔ ایکوں ہر شے یاد ݙیواوݨی پوندی ہے۔ اے جیڑھا نہیں چاہے۔ میچ جیت ڳئے ہیں۔ الحمدللہ، ہم میچ جیت ڳئے۔ 133 the target ہے، الحمدللہ۔ ٹورنامنٹ دا میچ ہے، ناک آؤٹ میچ ہے، اساں میچ جیت ڳئے۔ پہلے تاں میں ولاگ نہیں کیا، کیونکہ پہلے تاں گراؤنڈ دا جتھے وزٹ کریں نا، گراؤنڈ اتنا زیادہ رش ہے، ݙیہدے پئے۔ گراؤنڈ ہے، ننھے بچے کھیݙدے پئے، ݙیہدے پئے، او نیٹ پریکٹس کریندے پئے۔ اے وکٹ تے پاݨی مریندا پئے۔ تے الحمدللہ، انشاءاللہ اڄ جیڑھا نا سارا ٹورنامنٹ دا میچ جیت ڳئے، الحمدللہ۔ ہݨ ویندے پیوں گھر، ٹائم کافی لیٹ تھی ڳئے، کیونکہ سارا ولاگ ہی لیٹ سٹارٹ تھئے۔ تے اڄ ولاگ نہیں، انشاءاللہ اے ولاگ سویرے کنٹینیو کریسوں۔ ویورز، کل جیڑھا سارا ولاگ کمپلیٹ نہیں تھیا، کل کوئی مصروفیات ہن، میچ وغیرہ کھیݙے سے، تے اڄ ہݨ ویندے پیوں، دوست دی شادی ہے، عبید خان کھوسہ، اوندی شادی ہے، سارا کلاس فیلو بھی ہے، تے اوندی شادی تے ویندے پیوں، سارے دوست نال ہن، سارے دوست ہن، تے عبداللہ، اے سامݨے ٻیٹھے عزیر تے مسعود بھائی۔ عزیر بھائی، سلام کر گھنو۔ وعلیکم السلام، سائیں کیا حال ہے؟ ٹھیک ہو؟ مسعود بھائی۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک ہو؟ اے ہن سارے دوست ہن ویورز تے اے منصور بھائی بگ فین یار۔ سارا صاحب، منصور بھائی دے بہت بڑے فین ہیں۔ الحمدللہ ہر ولاگ ݙیہدے ہیں، شیئر بھی کریندے ہیں، تساں بھی شیئر کرو، محبتاں ونڈو۔ شکریہ، اللہ تہاکوں خوش رکھے۔ تے ہݨ ڄلدے پئے اڳوں، شادی دا اگر کوئی وزٹ کریسوں تو انشاءاللہ تہاکوں سارا ݙکھیسوں، اگر کوئی ساکوں مطلب انہیں اجازت ݙتے، کیونکہ جیڑھا نا ولاگنگ اساں انہیں دا اجازت دے بغیر اساں نہیں بݨا سڳدے، کیونکہ کہیں دے مسئلے مسائل ہوندے نے۔ پرائیویسی آ ویندی ہے۔ ایویں جا کولوں اگر ساکوں اجازت مل ڳئی تے انشاءاللہ تہاکوں شادی دا ہی ولاگ ݙکھیسوں۔ ہݨ ڄلدے پئے ہیں شادی تے۔ اساں آ ڳئے سیرے آلی دکان تے، سیرے وغیرہ گھندے ہیں تے بہت دکان تے آ ڳئے، سیرے وغیرہ گھندے ہیں۔ تے سامݨے ݙیہدے پئے پرچیز وغیرہ سامان گھندے پئے عزیر ہوݨی۔ تے سامݨے ݙیہدے پئے ہار وغیرہ ٹنگے پئے تے سامݨے۔ ویورز، سیرے وغیرہ گھن ڳئے سے، ہݨ انہیں دے اتے لڳے پیسے لیندے پئے، ݙیہدے پئے، او سامݨے پیسے لیندے پئے انہیں دے اتے۔ ہیں۔ تہاکوں ہݨ دکان دا وزٹ کریندے ہیں۔ اے کیویں کیویں ماشاءاللہ سیرے سیرے لڳے پئن۔ اے بلوچکی پڳ ہن، ݙیہدے پئے بلوچی پڳ لڳے پئن اے تھاں۔ اے ݙوجھے سرائیکی لوکیں دے لڳے پئن۔ اے، ہاں۔ اے دکان ماشاءاللہ کیویں کیویں پیارا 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 دکان ہے۔ پیارا پیارا دکان ہے ماشاءاللہ۔ خوبصورت دکان ہے۔ بڑی کمیٹی دے وچ۔ فائنلی ویورز، اساں پہنچ ڳئے ہیں شادی تے۔ ݙیہدے پئے عبید خان کوں سیرے پویندا پئے، عبداللہ تے مسعود بھائی، عزیر نال کھڑے۔ برات۔ ماشاءاللہ برات ساری۔ تاں ویورز، اے عبید خان دلہا دی گاݙی کھڑے، اے گاݙی اے شادی ہال، بخاری میرج ہال تے۔ سئیں اساں آ ڳئے شادی، شادی گزاری۔ شادی بھگتا کے ہݨ اساں کیا گھر ڳیاسے، گھر کولوں تھی کے، ایݙے جو ایݙے رستہ ہوسی۔ گھر کولوں تھی کے ولا اساں آ ڳئے شہر۔ تے کجھ سامان وغیرہ گھنݨا ہے اپݨے واسطے، سوفٹی گھدے سے تے دوائیاں شوائیاں گھدے سے۔ تے ہݨ اساں دوائیاں گھن کے میڈیکل سٹور والے او ویڈیوز بݨاوݨ نہیں ݙیندے۔ کیوں؟ پتہ نہیں، صرف ویڈیو نہ بݨاؤ۔ کیوں؟ پتہ کیا وجہ نہیں بݨاوݨ ݙیندے۔ چلو بہرحال خیر۔ تے اساں لا پا اکثر کے سارے کٹھے ولاگ بݨاؤ۔ ٹھیک ہے، تے دوائیاں وغیرہ ویورز گھن کے ہݨ اساں ونڄ کے انہاں کوں ݙیندے ہیں گھر۔ حالانکہ جیویں جیویں ولاگ ہوسی، ورنہ ضرور شیئر۔ میں گھر آ ڳیا ہمی تے دوائی شوائی گھن کے، سارے دوائی گھن کے گھر آ ڳیا ہمی، لیکن ہک دوائی میکوں بھل ڳئے، اے دوائی میں بھل ڳیا ہمی، اے ہݨ میں گدائی کولوں گھن کے ہݨ ویندا پیاں گھر۔ تے اڄ دا ولاگ کریندے اینڈ، ملدے ہیں نیکسٹ ویڈیو توں، تب تک کے لیے اجازت دیجیے، اللہ حافظ۔